تو استاد ہما 10 ویلر ءِ گپ ءَ بجن۔ کجام؟ ہما لاہور والا؟ آ بلائیں قصہ یا۔ ہما گپ ءَ بجن۔ آ بلائیں واقعہ یا۔ یک رندے لاہور ءَ چہ 10 ویلرے بزاں در اتکا۔ پیداکیں سوپا پریں کوئٹہ نیمگا۔ نوں واجہ کجا من گوشیں کراب بو؟ چمن؟ اناں، چمن و بارڈریں، آ روٹیں۔ وڈ؟ وڈ ءَ رب بو۔ نوں شپ ءِ 8 بجے ٹیم ءَ، 8 بجے ٹیم ءَ۔ نوں من بار بار رنگ نوں منی بجگ ءَ ایں۔ من بشام او رنگ بجگ ءَ ایں۔ او بیٹری بھی منی انچو موبائل ءَ لو بوگ ءَ ایں۔ من چاریں مگریں منی بیٹری بھی لو بی۔ فون ءَ را اے ٹیم ءَ چونی ءَ منی جند ءَ فون اٹینڈ نہ کن۔ گڑا فون ءَ را من دے۔ نوں من چاریں، من اس کتاب پشو۔ کوئٹہ والا سیٹے فون آئی منا۔ بیا گوشی ڈنا درا، گاڑی منی اوشتاتا، ڈائریکٹ چھٹ بیا۔ اے وڑیں گاڑی خرابیں وڈا۔ من ڈنا در اتکوں۔ واقعی گاڑی اوشتاتا، من سوار بوتوں۔ موسم گونیں گوں؟ اناں، موسم جاگہ نہ بو کہ چار کسا آتاں، من گوں پنچ بوتاں۔ موسم را جاگہ نہ بو بیچارہ برو۔ آو۔ آو۔ نوں واجہ ما شتاں وڈا۔ ما شتاں وڈا۔ شپے 4 بج بو۔ آو۔ شپے 4 بج بو، ما شتاں بھئی۔ کوئٹہ والا سیٹ کوکارے کتا بھئی۔ الگاشیاں ہیں۔ آو۔ او، یہ کیسا بندہ لایا ہے؟ یہ کیوں کام کرے گا؟ من گپاں گوش نہ داشت۔ بزاں چون کتہ ایشیا؟ لاہور ءَ چہ دو انجینئر لوٹائینتہ۔ بھروسہ نہ بوتہ کہ اے کیت۔ آو۔ آو۔ ما گڑا بسم اللہ کش شتوں گاڑی ءِ نیم، نیم گھنٹہ۔ آو۔ نیم گھنٹہ تا من ڈیور ءَ گوں سلپ لگاؤ۔ اسٹارٹ بو گاڑی۔ بزاں واہ بھائی واہ۔ سیٹاں چو ات من گلاش کو۔ گلاش کو سیٹا بھی من آپ ما شتی استاد۔ من گو میں اپنا استاد کو دوں۔ واقعی استاد۔ او، گوشی کہاں کا مستری ہو تم؟ میں پیدائشی مستری ہوں۔ واہ، میں پیدائشی مستری ہوں۔ سیٹ حیران بو۔ ہمیں دو انجینئر لاہور والا اتکا منی کرا۔ منا گوشی کہ میں چوشیں چوشیں ورکشاپ ہستیں لاہور ءَ۔ تو کار کنے؟ من گو چونیں کارے؟ من جست کو ساری ءَ۔ گوشی بلے، جو ہستیں مئے ورکشاپ ءَ تو بیا، ماہ سرا یک رندے ترا جہاز سرا براں، جہاز سرا کار کن۔ صرف یک روچے تو ٹریننگ بدے۔ لکھ روپی چست کن۔ واہ من یار، ڈائریکٹ، واہ ڈائریکٹ۔ یار، واہ۔ نیائیں۔ نیائیں۔ چی واسطہ؟ کماش ما یلہ دات نہ کیں۔ واہ یار۔ ہمائی ءَ من جتا۔ ائی۔ مرچی ہمائی وجہ۔ شر حال بیتے نا۔ مرچی گوشی اگاں ما زر بچار ترا باور کانا۔ تربت ءِ توکا سیرتریں مستری من اتاں۔ آو۔ من کیں، من جند سا نئیں۔ من جند سا رو استری ءَ کار، رو استری جاں۔ آو۔ من دل ءِ کار ءَ چہ پشتا۔ صحیح گوشے استاد، صحیح گوشے۔ نیکی تو ہمینچو بکن ادا۔ فائدہ نے۔ ادا ایشیں کہ چیز ءَ را قدر نے نا۔ گھر کی مرغی دال برابر۔